السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلاميذ الأعزاء، أهلا وسهلا بكم. جميع الشعب، شعبة علوم فيزيائية، علوم الحياة والأرض، علوم رياضية ألف. دونك في هذه الفقرة بإذن الله غادي نخدم واحد ليكزارسيس ديال لي لوا ستاتيستيك اللي هو واحد ليكزارسيس زوين باش ما نحرقش المراحل، ما نقولش لكم الكونتوني ديالو، نخليكم كوم دابيتود مع ليكزارسيس تاخذوا كابتور ديكرون ونتلاقاو نديروا لا كوريكسيون اونصومبل. شوفوا معايا هاد ليكزارسيس، نقراو لي دوني ديالنا كوم دابيتود شويه بشويه. Chez les pigeons, la femelle est hétérogamétique XY et le mâle est homogamétique XX. دونك حنا كنعرفوا ان عند لي زوازو غالبا كيكون عندهم لا فيميل هي اللي دايره بحالنا، عندها اكس ايكغيك. باغ كونطخ عند لو مال ديالهم عنده اكس اكس. داكور، دونك معاكسين بارابور مع les êtres humains. Donc, pour comprendre le mode de transmission de deux caractères, il y a la couleur du plumage et la couleur des yeux. Il y a deux caractères, donc c'est un diébridisme. D'accord? Chez une race de pigeons dite romaine, on propose l'étude des résultats du croisement suivant. Tout simplement, ما نمشيش لي كيسون، نحاول دائما كيف ما قلت لك نفهم لي دوني ديالي في البغويون، ولكن تبع معايا مزيان في هاد لابارتي وغادي تفهم باذن الله ليكزارسيس فاسيلمون. لو بروميير كروisement entre des mâles de race pure à plumage bleu et yeux noirs avec des femelles de race pure à plumage brun et yeux orange. La première génération F1 est constituée uniquement des individus à plumage bleu et yeux noirs. Donc il a لاحظتوا معايا هنا ان اف 1 homogène، donc les parents de race pure. من هنا غادي نفهم شكون دومينون شكون ريسيسيف، ما تقلقش. دونك اشنو غادي ندير؟ كنفضل دائما انني نخدم في البغويون، دونك تبع معايا بهذه الطريقه باذن الله. نخدم لي دوني ديالي في البغويون، نحط كاع المسائل اللي عندي كوم سا باش ما نتلفش. دونك لو بروميير كروisement شنو عندي فيه؟ دي مال دو راس بور ا plumage bleu et yeux noirs. Donc, on dit bleu, noir. D'accord? Donc, on écrit bleu, noir. مع les femelles de race pure, plumage brun et yeux orange. Bien sûr, les parents عاطينهم ليا de race pure, d'accord? Les deux. C'est bon? اشنو عطاوني في F1? قال لك la première génération F1 est constituée uniquement des individus plumage bleu et les yeux noirs. Donc, غندير بحال هكا. F1 عندي plumage bleu et les yeux noirs. D'accord? Donc tout simplement d'après ce croisement, اشنو تطلعت ديما خدم كاركتير بكاركتير. عندي بلو مع البران عطاني لو بلو. دونك tout simplement في لا كولور غادي نخدم وغنقول بلي لو بلو دومينون et le brun récessif. D'accord? هنا عندي نوار مع l'orange عطاني نوار. Donc tout simplement في la couleur des yeux عندي noir dominant, par contre l'orange est récessif. هذا في le premier croisement. دابا غادي ندوز نشوف deuxième croisement. هادشي toujours في البغويون. Deuxième croisement عندي دي mâles de race pure, toujours de race pure, à plumage brun et yeux orange. Donc les mâles plumage brun orange. مع la femelle كيفاش دايره avec des femelles de race pure كذلك à plumage bleu et yeux noirs. Donc on va dire bleu, bleu, noir. هذا pur, هذا pur. D'accord? Donc اشنو عطاوني في F1? في la génération F1, la première génération F1 obtenue est constituée de 50% d'individus mâles à plumage bleu et yeux noirs. Donc on dit 50% les mâles plumage bleu et les yeux
noir. Et 50% femelles. Et 50% d'individus femelles, plumage brun et yeux noirs. Donc brun, par contre les yeux toujours noirs. أول حاجة الله يرضي عليك خصك ترد ليها البال والناس اللي كيقراو عندي راه ديما تنقول لهم ملي تبغيو ديروا لاناليز وملي تبغيو ديروا لا دومينونس خدموا اليل باليل ما تجمعوهمش بجوج. في هاد ليكزارسيس غتعلم علاش كنت كنقول لك ما عمرك تجمعهم بجوج. دونك شوف معايا اولا كي كانوا لي مال في الاول بلو نوار دونك هنا لو مال دابا خدا بغان اورانج دونك هذا سي ان كروازمون انفيرس. علاش؟ لان بغان اورانج كان خديناه في لي فيميل في الاول دابا خداو لي فيميل بلو نوار اللي كان عند لي مال دونك هذا كيتسمى كروازمون انفيرس. وقرينا واحد القضيه في الكور قلنا الا درنا كروازمون انفيرس الا عطانا لي ميم ريزولطا دونك تو سامبلومون كنقولوا كو لو جين باليو سكس يعني ما محمولش في لي كروموزوم سيكسويل. باغ كونطخ الا درتي كروازمون انفيرس وعطاك دي ريزولطا ديفيرون با ايدونتيك كتقول بلي لو جين ليو سكس. ولكن هنا من الافضل شوف معايا راه عندك ديبريديزم رد معايا البال دونك تو سامبلومون غنخدم كاركتير بكاركتير. شوف معايا هنايا غنبدا بالبغان عندي بغان مع لو بلو عطاني عند لي مال بلو باغ كونطخ عند لي فيميل بغان دونك غنجي لا كولور ديال بلوماج les parents sont de race pure mais la génération F1 hétérogène. هنا كنهضر على la couleur ديال plumage donc غنقول plumage عندي اولا بما ان les parents de race pure وعطاتني la génération F1 hétérogène donc هاد لو كاركتير ديال plumage شنو قلت لك غير دابا lié au sexe donc porté par le chromosome sexuel. نرجع نعاود نشرح لك bleu brun عطاك le bleu donc tout simplement le bleu هو les dominants. ملي درتي الكروازمون انفيرس brun bleu عطاك 50% bleu 50% brun donc هذا كيعني ان la génération F1 hétérogène malgré la pureté des parents bien sûr كنهضر على la couleur du plumage donc tout simplement هاد le caractère lié au sexe donc غنكتب هنا lié au sexe. مزيان. دابا ندوز للدوزيام كاركتير اللي هو لا كولور دي زيو. درنا كروازمون انتر لي زيو اورانج اي لي زيو نوار حصلنا على نوار داكور. دونك شنو تتلاحظ هنايا؟ تتلاحظ ان نوار اورانج عطاك نوار هوموجين في لو بروميير كروازمون درتي الدوزيام كروازمون عاوتاني عطاك اف 1 هوموجين نوار نوار دونك بالنسبه لا كولور دي زيو باليو سكس. علاش؟ غنعاود نشرح لك le premier croisement les parents de race pure F1 homogène le croisement inverse les parents de race pure عاوتاني F1 homogène donc بعد ما درتي croisement inverse حصلتي على les mêmes résultats ولكن كنهضر على la couleur des yeux donc toujours même résultat homogène alors palio sexe. Donc هنا غنقول بالنسبه لا كولور دي زيو با ليي او سكس. دونك لي زانفورماسيون دابا اللي خديت انا اللي عندي في البغويو عندي لو بلو هو لي دومينون نوار هو لي دومينون لا كولور دي بلوماج ليي او سكس باغ كونطخ لا كولور دي زيو با ليي او سكس. قالوا لي في ليكزارسيس ديالي لتحت utiliser les symboles grand B petit b pour le caractère ديال la couleur du plumage grand N petit n pour le caractère les couleurs des yeux. Donc بالنسبة للplumage عطينا grand B ou bien petit b d'accord. La couleur des yeux عطينا grand N ou bien petit n d'accord. Donc هذا الشيء غنمشي نحطو عندي toujours في البغويون باش ملي نبغي نخدم انا ما نتلفش. bleu في la couleur du plumage هو les dominants donc غنعطيه grand B d'accord. Par contre, le brun هو le récessif غنعطيه petit b d'accord le brun petit b. دابا نرجع la couleur des yeux grand N petit n noir هو les dominants غنعطيه grand N في النوار هذا غنعطيه petit n d'accord.
سي بون. دونك الا طلب مني دابا لانتربريتاسيون كروموزوميك غادي نكتبها كذلك في البرويون باش اي حاجه طلبها مني في ليكزارسيس في لي كيسيون نلقاها موجوده. داكوغ. مي ما ننساش واحد القضيه باللي حنا ما كنهضروش على لي زانيمو العاديين. عطاونا واحد لا غومارك، عطاونا واحد لانفورماسيون في لو ديبار ديال ليكزارسيس في لي دوني، قالوا لنا باللي لو مال بالنسبه ليو سكس كيكون عنده اكس اكس، بالنسبه لا فيميل اكس ايغريك. اتونسيون رد ليها البال. دونك غنجي نخدم معاك لو كروازمون الاول بويسكو قلنا لا كولور دي بلوماج ليو سكس اي لا كولور دي زيو با ليو سكس. خصك تعرف بعدا واحد القضيه، ما معنى ليو سكس يعني بورتي بار لو كروموزوم اكس، وهذا با ليو سكس يعني كروموزوم واحد اخر. دونك واش هاد لي دو كروموزوم غيكونوا ليي، غيكونوا ديبوندون، غيكونوا في ميم كروموزوم؟ كتفكر؟ يلا قلت لك باللي هذا راكب في كروموزوم اكس، هذا راكب في كروموزوم واحد اخر. واش هادو مجموعين في كروموزوم واحد؟ ارجعوا له لا بيان سور. دونك هاد لي دو جين انديبوندون، حيت واحد محمول في اكس واحد محمول في كروموزوم اوتوزوميك ما عرفناش حنا واش الواحد ولا جوج ولا ثلاثه ولا اربعه الى اخره. دونك تبع معايا انا توجور في البرويون، باقي ما قريتش انا وياك لي كيسيون، باقي كنديرو غير لاناليز التحليل ديال لي دوني كيفاش انت وانتي تخدم ديما لي دوني ديال لي لوا ستاتيستيك وبيان لي لوا د مندل في البرويون. عاد نكون انا مرتاح ونمشي نقرا لي كيسيون براحه. تفاهمنا؟ ايوا تبع معايا نشوفوا هذا لو كروازمون. اشنو قالوا لنا؟ مال بلو نوار. دونك ها هو لو مال. داكوغ. بلو غنعطيه غران بي، نوار غران ان. بارفي. مع لا فيميل brun اللي هي بتي بي، اورانج بتي ان. داكوغ. اشنو قلت لك دابا؟ لا كولور دي بلوماج ليو سكس، وقلنا المال غيكون عنده اكس اكس بي بي. داكوغ. باغ كونطخ لا كولور دي زيو غندير ان ان. علاش هادو درتهم هكا؟ لان ليو سكس هذا با ليو سكس، غير باش تفهموني اش كندير. بالنسبه لا فيميل قالوا لنا لا فيميل ديالهم هما بحال لو مال ديالنا هنا. دونك غندير هنا بي على ايغريك. دونك هذا اكس ديالو هذا ايغريك. بالنسبه لهنا غندير ان على ان حيت هذا ماشي ليو سكس. داكوغ. تفاهمنا انا وياك مزيان اسيدي. اجي نصوب دابا لي غاميت. اش غنحط في لي غاميت هنا؟ غنحط بي ان بي ان. داكوغ. بي ان بي ان. ملي كيكونوا لي دو جين نون ليي لو براساج انتر كروموزوميك اوبليغاتوار، ضروري خصك ديرو. كيفاش لو براساج؟ هي الخيلوطه، هي بي ان ولا بي مع هذا ولا بي مع هذا ولا بي مع هذا، ولكن في هذا لوكا كيعطيني نفس الحاجه. دونك غناخذ غاميت وحده اللي هي بي ان، ها هي غندير ليها 100%. داكوغ. حيت عندي كا واحد. ندوز عند هاد السيده هذه اللي هي لا فيميل. عندي بي ان، ها هي بي مع ان 50%. عندي بي ان ديجا عندي ايغريك ان. داكوغ. دونك هي عندها جوج ديال لي غاميت 50% 50%. غندير لي شيكي ديالي. غتقول لي يا استاذ كتضيع الوقت بزاف نتايا في البغويون. ما كنضيعش الوقت في البغويون بلا ما تخاف، لان هذا الشيء غالبا غتحتاجو. دونك تابعك اللهم ديرو ما حد بالك مرتاح وانت معاه، سينو غادي تجلس حتى الاخر ما غتفهم والو. دونك تفاهمنا دابا؟ هذا حطيته هنا، هاد جوج حطيتهم هنا، هاد جوج لي غاميت ديال لا فيميل، هاد واحد لي غاميت ديال لو مال. ودابا تبع معايا على بتي بي، هنا غران ان على بتي ان. هذا شكون اللي غيربح؟ بي ان. شكون هذا؟ بما ان داير بحال هكا دونك هذا مال. عندك تلف مع الانسان حنايا. اتونسيون هنا عندك بي على ايغريك، دونك هنا عندك غران ان على بيتي ان. دونك هذه راها فيميل بي فيرغول غران ان. دونك شوف معايا اشنو عطاونا مال كيفاش داير؟ بلو، غران بي هو البلو مع غران ان هو نوار. مال بلو نوار. كذلك هنا بلو نوار. داكشي علاش خرج لينا هنا اف ان هوموجين. داكشي اللي غاديين فيه هو هذاك. لو كروازمون انفيرس شنو غادي ندير فيه؟ سهل. غنحط لك هنا غير لي فينوتيب لي جينوتيب وانت كمل مع راساتك. داكوغ. نشوفوا الا بغاو ديك الساعه شي حاجه نكملوها، ما بغاوهاش نحبس غير هنا. دونك اشنو عطاوني هنايا؟ بران اورانج يعني لو مال بران اورانج
اشنو عطينا البغان عطيناه بتي بي داكوغ اورانج شنو هو السامبول ديالو هو بتي ان مع لا فيميل عندنا بلو نوار دونك غران بي غران ان داكوغ نحط لي جينوتيب ها هما بالنسبه للمال عندي توجور homologue d'accord la femelle المال كذلك l'autre اصلا باليو سكس دونك غندير بي على بي ان على ان بالنسبه لا فيميل لا غيكون عندي بي على ايغريك غران ان على غران ان سي كلير دابا نرجع نقرا لي كيسيون ديالي نشوف شنو طالبين مني. La première question, analyser les résultats des deux croisements 1 et 2, puis déduire le mode de transmission des caractères étudiés chez les pigeons romaines. Donc tout simplement, on va analyser les croisements 1 et 2 on va dire le mode de transmission. C'est là. بالنسبة l'analyse, باش نجاوب على la première question, on étude la transmission de deux caractères, la couleur des yeux et la couleur des plumages, donc il s'agit de d'hybridisme, d'accord? À partir du premier croisement, on observe que la génération F1 homogène et les parents sont de race pure. L'allèle responsable de la couleur bleue dominant, alors que l'allèle responsable de la couleur brun récessif. Et l'allèle responsable de la couleur noire dominant. Par contre, l'allèle responsable de la couleur orange est récessif. Point. Deuxième croisement. Deuxième croisement, c'est un croisement inverse. هنا شنو غادي دير؟ غتخدم caractère بcaractère. Donc اش غتقول؟ Pour les plumages, les parents sont de race pure et la génération F1 hétérogène. Donc le gène responsable de la couleur des plumages est lié au sexe porté par le chromosome X. Par contre, pour le caractère des yeux, les parents sont de race pure et la génération F1 homogène. Donc la première loi de Mendel vérifiée alors que le gène responsable de la couleur des yeux pas lié au sexe. Donc tout simplement, هانتا جاوبتي على هاد la question ديال l'analyse. غادي نقول دابا la couleur des plumages portée par un chromosome sexuel lié au sexe et la couleur des yeux pas lié au sexe portée par un chromosome autosomique. On va d'abord à la réponse de la première question. Deuxième question. À l'aide d'un échiquier de croisement, donnez les résultats atteints dans le cas de croisement des mâles de F1, je débat, avec des femelles plumage brun et yeux orange. Donc, qu'est-ce que nous avons deuxième question. قال لك غنديروا واحد le croisement ما بين l'individu de F1 اللي هو mâle قال لك دي mâles de F1 mâle de F1 ها هو ها mâle de F1 اشنو عنده بلو نوار غنجي سيدي هنا غندير F1 mâle مع لا فيميل ديال لي بارون داكوغ هاد لو مال كيفاش داير في F1 اشنو عنده بلو نوار انت شنو كتعرف على بلو نوار بي ان مزيان بي ان تري بيان مع من مع لا فيميل كيفاش دايره ولكن رد معايا البال شنو قال لك avec des femelles plumage brun et yeux orange brun orange هي بي ان ها هي رد معايا البال عندك تشوف هنا بي ان تقول لي ايوا راه هو هذا اللي درنا قبيلات في البغويون لا هذا راه بارون دو غاس بور هذا اف 1 ملي كيعطوك اف 1 عرف راه هيبريد دونك اش غيكون تبع معايا غيكون بي على بتي بي هذا راه مال دونك اكس اكس هنا ان على بتي ان هذا باليو سكس مع لا فيميل بتي بي ايكغيك داكوغ هذا ان ان دونك لو phénotype récessif toujours homozygote. دابا غادي نحط لي غاميت اللي عندي هنا وكما قلت لك غندير لو براساج انتر كروموزوميك حيت لي دو جين انديبوندون نون لي دونك غندير بي مع ان ها هو غندير دابا بي مع بوتي ان داكوغ غندير عاوتاني بتي بي مع غران ان بي مع بوتي ان
دونك عندي 25%, 25%, 25%, 25%. هذا بالنسبة لو مال. بالنسبة لا فيميل عندي بي ان داكوغ. عندي بي ان لا ميم شوز y ان داكوغ. دونك شحال من غاميت عندي 2 50%. دابا شنو غادي ندير؟ غندير لي شيكي دو كروازمون 4 على 2. دونك شكون اللي عنده 4 ديال لي غاميت هو لو مال. دونك غندير كاميت مال. اللي عنده 2 ديال لي غاميت هي لا فيميل داكوغ. دونك هادو غنحطوهم هنايا، هادو غنحطوهم هنايا. دابا غنبدا الكروازمون ديالي. عندي بي دونك بي كبيره على بي صغيره، ان كبيره على ان صغيره. دونك غيولي عندي بي غران ان داكوغ. هنا بي كبيره على بي صغيره، ان صغيره على ان صغيره. غيولي عندي بي كبيره ان صغيره. هنا بي صغيره على بتي بي، غران ان على بتي ان. غيكون عندي بتي بي غران ان. هنا غيكون عندي بتي بي على بتي بي داكوغ، بتي ان على بتي ان. دونك بتي بي بتي ان. هادو كلهم اللي في السطر الاول سو سون دي مال لان ما فيهمش ايغريك. بالنسبه لهنا ندير بي على ايغريك غران ان على بتي ان بي غران ان. هنا غران بي على ايغريك بتي ان غران بي بتي ان. هنا بتي بي ايغريك grand N, petit n, petit b, grand N. Et enfin, petit b, y, هنا petit n, petit b, petit n. D'accord? Donc, هادو اللي درت bleu هما les mâles, هادو les femelles. C'est bon? Donc, l'exercice ديالنا سهلة. كما كتلاحظوا أن فيه جوج ديال لي زانفورماسيون اللي مهمين. أن caractère lié au sexe, caractère pas lié au sexe. Ou puisque هاد les deux caractères واحد فيهم lié au sexe واحد لا، donc غيكونوا indépendants. donc نتمنى ان هاد l'exercice ينال الاعجاب ديالكم وتستافدوا من الطريقه اللي اشتغلنا بها، ونتمنى لكم التوفيق ونتلاقاو في لي بارتي جايين باذن الله. والسلام عليكم. باش نسهل عليك الخدمه غتدخل لاشين يوتيوب، غتمشي للبلاي ليست، غتلقى لي كاتيجوري شاك شابيتر مجموعين فيه لي بارتي اللي بغيتي. الله يوفقك، وما تنساش تبارطاجي لاشين مع صحابك باش ننجحوا كاملين.